خوتي، الفيديو هذه ماهيش من فلسطين محتله، هذه من مراكش يا جماعه. اليوم بالضبط في واحد المكان اسمه دكاله. كنا نقول لكم باللي مجايينكم، باللي مجايين يحتلوكم، داروا لكم حائط المبكى وين؟ في مراكش. يا اخي قلنا لكم، الناس كامل كانت على بالها، غير انتم ما كنتوش على بالكم باللي اليهود او الصهاينة راهم جايين لبلادكم باش يديوها لكم. الناس كامل كانت على بالها. نتذكر بالمناسبة منذ اشهر وين كان رئيس الامن القومي ولا وزير الامن القومي تكلم وقال جدادنا هما اللي بناو مراكش. بالفعل اني قلت ونعاود، هذه ماهيش فلسطين المحتله، هذه راهي في المروك. اليوم مجموعة من الصهاينة راهم يديروا لهم في الطقوس تاعهم تاع حائط المبكى. وين؟ في واحد البلاصة اسمها باب دكاله. عندكم واش جاب لكم محمد السادس الصهاينه. بصحتكم، بصحتكم، عن قريب تولي لاجئين في دياركم. la preuve راهم يهردموا لكم في الديار، راهم يريبوا لكم ويبيعوا فيهم ب 70 درهم للمتر. لمن؟ الصهاينه. وانتم يبيعوا لكم 6000 درهم للمتر. شفت الفرق كيفاه؟ قلنا لكم باللي انتم مواطن من درجه اقل. كاين العلويين ومن بعد الصهاينة ومن بعد باش يجيو انتم. السلام عليكم، بصحتكم، بصحتكم، بصحتكم.